جی۔ شیخ صاحب، دگہ یک سوال ہے، سوال اش کہ وحی ءِ چچو قسم؟ جی، اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمائنی، وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب أو يرسل رسولا فيوحي بإذنه ما يشاء۔ جی۔ اللہ بیان فرمائنی، اے پہ ہچ انسان ءَ بوت نہ کنت کہ اللہ گوں آئی ہبر بکنت بید وحی ءَ یا پردگ ءِ پشت ءَ یا و ملائکت ءَ دیم دنت کہ آ وحی کنت، بزاں پہ اللہ ءِ حکم ءَ ہرچی کہ اللہ وت بلوٹیت۔ اے آیات ءِ تہا وحی ءِ سئے قسم بیان بوگا ایں۔ اولی ہمشیں کہ اللہ بیان فرمانی، وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا۔ اے پہ ہچ انسان ءَ بوت نہ کنت کہ اللہ گوں آئی ہبر بکنت بید وحی ءَ۔ جی۔ چدا چہ وحی ءَ چہ مراد ہما دل ءِ تہ ءَ یک ہبرے کہ تئی دل ءِ تہ ءَ الہام بی یا تئی دل ءِ تہ ءَ ہبرے چیزے کیت ایں، ہنچو کہ قرآن مجید تہا اللہ بیان فرمانی، وأوحينا إلى أم موسى، و ما موسی مات ءِ دل ءِ تہا ہبر دور دا۔ اللہ بلے وحی ءِ لفظ ءَ استعمال کنگا ایں۔ جی۔ اللہ ملائکہ دیم نہ دا کہ آئی مات ءَ وحی بکن، بلکہ اللہ رب العالمین آئی دل ءِ توکا الہام دور دا۔ جی۔ چدا چہ ہمے معلوم بو کہ الہام ہم یک وحیے، اور ہمے وڑا واب کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام واب دی، گوشت، إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى۔ وتی چکے گو کہ من واب دیتا، من ترا ہلار کنگایاں، تو بچہ تو چی گوشے؟ اچھا۔ پیغمبرانی واب ہم وحی آں۔ جی ہاں۔ ہمے وڑا پیغمبر علیہ الصلوۃ والسلام چہ نبوت ءَ چہ ساری ہر واب شپا دی، آ صحبا اندر روچ در کے چو صاف و روشنائیں، ہمے وڑا آ واب روچا چو پدر بوت و ظاہر بو۔ ہر واب شپا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دی، آ عین ہی ہما مطابقا روچا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دی۔ دومی اللہ بیان فرمائنی، أو من وراء حجاب، یا پردگ ءِ پشتا۔ دومی قسم ہمشیں کہ اللہ وت گوں آئی گوما ہم کلام بی، یعنی اللہ رب العالمین آئی گوما وت گپ جاں، ہنچو کہ کوہ طور ءَ اللہ گوں موسی علیہ الصلوۃ والسلام ءَ گپ جا۔ اللہ بیان فرمانی، وكلم الله موسى تكليما۔ اللہ ہبر کت گوں موسی علیہ الصلوۃ والسلام ءَ توامیں ہبرے، یعنی اللہ رب العالمین ءَ گپ جت، موسی علیہ الصلوۃ والسلام ءَ جواب داتا، ہمے وڑا اللہ گوں آئی گپ جا۔ ہمے وڑا پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ حدیث ءَ کیت ایں کہ معراج ءَ شو، وقتی کہ حضرت موسی علیہ الصلوۃ والسلام ءِ کرا اتک کہ نماز 50 اتاں، آخرا پہ پنچ ءَ سر بوتاں، گوشتے، سألت ربي، من وتی ربا جست کو، چدا معلوم بو گوں ربا ہم کلام بو۔ جی۔ حتى استحييت، تا ہما اندازہ کہ نوں منا شرم کہ من برواں نمازاں چدو کمتر بکناں۔ چدا معلوم بو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم گوں اللہ رب العالمین ہم کلام بوتا، جی۔ بلے پردگ ءِ پشتا۔ سیمی ہمشیں اللہ بیان فرمانی، أو يرسل رسولا فيوحي بإذنه ما يشاء، یا و ملائکت دیم دنت کہ آ وحی کنت پہ اللہ ءِ حکما ہرچی کہ اللہ وت بلوٹیت۔ جی۔ ہمیش انت ہمائی نیمگا کہ اللہ رب العالمین وحی کنگ لوٹی یک ملائکے دیم داں، ہنچو کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ سرا اللہ رب العالمین ءَ جبریل علیہ الصلوۃ والسلام دیم the کہ آئی جبریل علیہ الصلوۃ والسلام پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اصلی شکل و صورت ءَ دو چکر ءَ دی۔ جی۔ برے انسانی شکلے آت، برے آوازے آت۔ یعنی وقتے کہ سیمی قسم ہمشیں کہ اللہ رب العالمین یک ملائکے دیم داں کہ آ اللہ رب العالمین ءِ پیغام ءَ کاری ہما پیغمبر ءَ سر کن کہ اللہ ءَ گچین کتگ و راہ داتا۔ جی۔ نوں ما چہ اے چیزا بزانیں کہ نوں نبوت ءِ دروازگ بند ایں، جی۔ رسالت ءِ دروازگ بند ایں، ہمے وڑا وحی ءِ دروازگ ہم نوں بند ایں۔ جی۔ نوں کسی سرا وحی نیے، نوں کسی الہام و واب دین بوت نہ کناں۔ دین ہما چیزے نامیں کہ اللہ ءِ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ مارا داتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ مارا گوشتا، ہما دین ایں۔ ہنچو کہ یک صحابی کولیں کہ آ چیزے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دورا، صحابیانی دورا دینے نہ بوتا، آ مروچی دینے بوت نہ کن۔ جی۔ یعنی مروچی من چہ وتا ہچی دینا اضافی کت نہ کناں، مرچی نہ ہچ واجہ ء، نہ بزرگ ء، نہ عالم ء، نہ کماش ء، نہ پیر ء، نہ ولی ء، نہ فقیر ء، مئے ملکا گشاں نہ اولیاء اللہ مشہور ء، مئے گپ پلاں واجہ ء واب دیتا، جی۔ پلاں عالم ء واب دیتا، انچو رند ء اے وظیفہ ء بوان۔ پلاں بزرگ ء واب دیتا، اے تسبیح ء چو شنگ بکن۔ پلاں اولیاء اللہ ء واب دیتا کہ منا، من پیغمبر صلی اللہ علیہ وسلم وابا دیتا، اے دعا ء انچو رند ء بوان و شنگ کن۔ نوں کسی واب، کسی گپ، کسی الہام دین بوت نہ کناں۔ دین ہما چیزے نامیں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ء زمانگا آہی مارا گوشتگ و داتا، صحابہ ہم بیان کتا، دین ہمائی نام انت و بس۔ نوں وحی ء دروازگ مکمل بند انت۔ مہربانی شیخ، مہربانی، مہربانی، اللہ شما جزائے خیر بداں۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ وعلیکم السلام۔